امروز درباره Redmi Note 14 لینیکه Redmi Note 14 Note 14 Pro و Note 14 Pro Plus درباره‌شون کم بیش معلومات میتیم برادرو. نگاه کنه اینایی Redmi Note 14 های نیش Redmi Note 14 Pro و Redmi Note 14 Pro Plus شم چیست همه برام نقشدگی برایش که بسیاری میگن نقشدگی. خب اگه فرقیت چون گفتم بگذاریم برادر عزیز Redmi Note 14 این داره هر خیل پامید هر خیل سوید هازی درباره نرخش نه درباره خود تلفن میگم کسی در نرخ تلفن اینترست میدریم کامنتاری تلگرام کانال مومندگی همجا میدریم نرخ‌های همه تلفن‌ها میشوه. انا نمرم در تلگرام کانال مو هسته دروین بینین برادر عزیز. Redmi Note 14 цветош озираш давнали чи кабуд ва сиёҳуш خیلی دست دیزاینش بد نیست. انا فرقیت ای دیگه مدلو در چیه؟ основной فرقیتش کامراش 108 مگاپیکسل. انا دویم فرقیتش بستر зарядка. دیگه ایو تلفن Redmi Note 14 Pro Plus و Note 14 Pro یک فرقیت دیگه زمیه که اکرانی ای 14 Pro و 14 Pro Plus گشتگی میشوه. Redmi Note 14 прямое, короче, به گشتگیه прямой 450. خب همین خاص سه تا فرقیت داره یعنی بستر зарядкаш برادر عزیز 33 واتای کامراش 108 مگاپیکسل و بستر چیزش اکرانش گشتگی نیست. ان ایو اکرانش گشتگی 200 مگاپیکسل کامراش برادر عزیز بستر зарядка i13 Pro 45 واتای i13 Pro Plus так 120 ватта ки 20 минута полный заряд мегирад. Полный пур меша зарядиш бародар азиз. Полный пур меша 20 минута и где-то 40-45 минута пур меша 45 ватт. Камера ишам 200 мегапиксел. Ана ира ай чи фарқш? Якмуш бистр зарядкаш, дуюмуш процессориш айҷа хело G100 Ultra ай Snapdragon. Snapdragon естественно خوبتر میشه کمتر و بستر зарядка در اینجا خوبتره برادر. تمام همین فرق میکنه. основной فرقیت основнойش دیگر ویدوش کار کنیش там плюс минус почти